إلا جا في حبر المداد مازال حرج تميش يكتب بالدم البارد. العين خيل جامح ما تمرد ألا تنقش الحروف على السطور بالفكر المملي. C'est un exercice de solidarité. Exactement. Exactement. Et puis arrêtez d'envoyer des vibrations négatives dans le groupe. Vibration. En même temps, je crois qu'il aurait mieux valu ne pas commencer par moi parce que ça ne va pas être très bon pour le moral du couple. Mais non. Pam, pam, padam. Bon alors, Fred, vous sentez que vous filtrez certaines grossièretés là? Pite au cul. Ah oui, on sent bien le filtre. Ou pas? Eh oui, mais bon, je sais pas, c'est le stress. Plus je stresse, plus je crise. Avec le temps, je commence par connaître la mécanique. Nick. Bon, il reste combien de temps? 1 minute 30. Ça vous dérange, c'est juste. Ouf, ton cul, oui. C'est bien normal, Fred, y a pas de souci. Si le docteur était là, il nous trouverait grotesque. Oui, eh bien le docteur, il est en train de chercher sa passerelle. Et nous, pendant ce temps-là, on est en train de se démerder pour essayer de s'en sortir. Voilà. Allez, dernière minute. Bouffe ta merde et ma tapisse. Oh mon Dieu, c'est qu'il ne faut pas entendre. Oh, toi, ta gueule. Ah merci, ça fait toujours. Dans les choses qu'une seule fois. D'accord, je vais essayer. Quel âge avez-vous? 22. Oui, mais vous nous aviez dit tout à l'heure que vous aviez peur que cela vous tue. Oui, moi ou quelqu'un de ma famille. Oh la pauvre enfant. Ouais, attention. Allez, Lily. On est tous avec vous, il faut que ça sorte. Allez, Lily. Allez, on y croit. Allez, merci. Je peux essayer quelque chose? Va chier, connard. Oui, merci Fred, c'est gentil. الأصل اليوم الراب ميدان عالم ممزوج بالصفا وقد تخزغط صافي أسرة تقرود كيف رايدة بارز دون فكر ولا طاي لعينك الضربة القاضية محمد علي كلاي الراب يكلون تخيس عندنا في الميزور جهاد بعقل شوارع غزة وزيد بغداد ما حناش في حاجة للتدريج. Ok. Théâtre Royal Caritas. Good set. شي حركة شي حاجة. فيديو. فيديو تفاعل معها. ديما لا تفوتوك عارفة أنا كيجريو عليك. تبارك الله عليك. تبارك الله عليك. شكرا بزاف. هذا خصني نجبد ليه الودنين. شتو هذا ما كيجلسش في الكرسي بدون ما يدير الصداع. نمشي ناكل اليوم دجاج. انا كل مع الكول. بالصحة. هذيك اللي ديريه. نعم ها هو. شريتيها عن صفت هذه. هاد السيد سميتو رشيد من افضل المقدمين. احتاجيتو شي مقدم ولو انا مظلم هنا. احتاجيتو شي مقدم للايفنت تاعكم. اليكم رشيد ابخير. شكرا الله يعطيك الخير. من احسن الصحفيات والمصورات. انا ماشي صحفيه كندير لا فيديو لراسي. على العموم راكي صحفيه ما شاء الله والله. شكرا. لاباس بخير. شنو اللغة هذه؟ صافي نورية. شو نفرشو سيكوريتي. هذا صديق لي. ويلي اوسكار. مزيان. لايف ولا BBC.
واش كيفاش كتنطق هادي ايمو ايمو اوكي ايمو برودكسيون هادو الاصدقاء ديالي الجداد والله الا هو هذاك ضروري ستيا محمد انت والله ما زيد انت ما عايش تصوت انت داز صافا صافا تبدا بيان كلشي مزيان كي جاتكم المسرحيه صافي جوج عام جات المغرب باش تخلص المسرحيه كي جاتكم المسرحيه زوينه كنشكرك على الوجود ديالك يا ويلي كي جاتكم المسرحيه مزيانه كي جاتكم المسرحيه امبيكابل داكشي ناضي كنهضر شوف يا كنا وصلنا مزيان كي جاتكم المسرحيه وهي مسرحية زوينة كانت فيها وين زوينة اونجينال كول كي جاتكم المسرحيه انا هذا نشوف جاي يعرضوا عليا كاين شي عشاء والله حتى موجود العشاء موجود بخير واش بصح ولا كتفل عليا ما جيت ولا انا اليوم كاين موجود بخير مرحبا بك دابا نجيبوا لك احسن عشاء كاين شي ترونسبور كاين ترونسبور كاين ربي يخليكم ربي يخليكم جينا انا ولا مشيت شنو شحال كالم وكيوت وجالسه ليا في الكنابي نعمات يلا شوف Why so cute يا ربي شحال انت معاهم؟ انا دابا 6 سنين تبارك الله شحال وهي في عمرها؟ في عمرها 16 11 عام 12 عام تبارك الله ومرتاح معاهم كديروا الاكتيفيتي الا ما تعصب ما كنرتاح عمركم تلاقيتوا الينز الفضائيين ها واحد منهم ها واحد شوفوا ربي شوف باش نلعب وحنايا هنايا تريكوات شوف شو واحد وفرحان قوي فرحان سيد لا هادو شاربين شي حاجه نو ما كاينش هاد السنس تيكون تنديرو هاد السنس يلا وصلنا حنا 1000 انا عندي 1,800 1800 واحد الحاجه عرفتي جايه وهبطت في واحد البلايصه باش نقضي شي اغراض وفي نفس الوقت نتمشى تحرش حدا تحرش وشنو كيخافوا من يحشموا كنجبد التليفون باش نشد النمره تاع الطوموبيل كيهربوا ايوا